سلام كبرات خاتلتي حبن بيتنا كما يتخونو أنا زقابير مسكن سلام علىكم نسخم أوزل لخمو سلام كتلو مع الملتسفة نبالو مع انتر ما حدا فيديو حيزلكم مسألخو نسمو زي فيديو زين تا يخون بزعباني زلان ستمرت زيكونا بزعبا زكورونا ملكتاتو تم ملكتات انتاي مسلو كمي يوم زبل يحيزلكم يزلخو كاب كمي ان كلهم تم ملكتاسي كورونا مزحزنا انت عن ملكتاتي زرقه فوكس ديخه ولا اسمع اكل ايدي ولا حدغنيا قالو كوميلو تخففليتي تم ملكتات كوميلو تخففل يمه هجي كونرينا مالتي نسو مسايدي صلحو كوفيد 19 وي كورونا نخل سب وين استفلالي سبات بستفلالي مغدي يزحزم اتم زبزحو زلكوف سبات كاب فوكس زبله كساب ماكلاي ملكتات اللوم زيوم ناب حكمنا كيتوسدو وي ناب حكيم غزا كيكدو ابزلغو مالت اب غزኦም يحاوي وي دما كاب حمامم يناغفو دي اندحر كاب فوكس زبله كساب ماكلاي زهونو ملكتات تراحليوم خا ناب حكمنا زخيد يبلكان وي كاني ناب حكيم غزا خا مخادي كتكيده اي تخيدنخا وي كتكيده اي باكاني وي اي تخلنها مالتي مغنياتو اغزاخا كوفيلكا تحوس لتخل مالتي اغزاخا كوفيلكا اخ تحو مالتي اوكي اسكهم دريوم اتم مبزحتهم زمصنا وي زرأيو ملكتات اسكنره تنفخ زبالو مالتي كورونا خحزكا مس حزكا قلتيفهم زمصخا ملكتات انتاي امسكهم دريوم اوكي مجمريا رسني حزنا مالتي رسني يسمعنا كل اكلاتنا قال ايدما نقص سعال كمزي اختا زيبلو مالتي نقص سعال زبلكا او خلو مالتي اختا زيبلو نقص سعال سالساي دما خمس دخام سمعكا مالتي كل نفسها دخام تخون مالتي دخم خبز نبركاس استفلي دخام سمعكا مالتي زي مبزحتو كمصنا زخلو ملكتات زم سلسته بزرانايم نسيم مبزحتو كورونا خمس حزنا كمصنا زخلو مالتي اتم بوحدو وكاني صحتي كمصنا زخلو دما ابزن هلنا خنكفلو مينا مالتي ثم اخرت تباهلهم زوعيهم مالتي زيهم قداماي قنزا او اكلاتنا مالتي اوشت او اكلاتنا هم زي معات قنزا وطار زخونه قنزا يسمعنا وشت او قنزا مالتي بفلا ابزن حقو يكون اغله كله وشت او قنزا غبرلنا مالتي كالاي نا غورو قنزا غبرلنا ناكو ابز غورونا قنزا يسمعنا مالتي سالساي وصاتون نحممينا مالتي قنزا اب عيني زي حجي از قنزا اب عيني اب عيننا اب منغو زكبرو عيني گله نبلو اب توشتي قنزا يسمعنا مالتي قنزا او يسمعنا كمون قنزا رأسون يغبرلنا مالتي قصيلون حماقنا وكا حماق مشتات مالتي ازي اب افكا زخنه تسمعر خلخا كمزي حماق تبهال خونه كمايتي تي مقرتنا افكاس كمزي خيرو حتى لاهم حماق شتا كمزي تسمعر خلخا حماق تسمعر مالتي حماق طعمي تسمعر مالتي امنا مود اترمنتايو ابص ابعتي ايدنا وكان اغرنا ناي حبر ملوات وكا لوطي نرئ مالتي كابت زنبرس ويا بصعت ايدنا ويا بصعت اغرنا لوطنا حبر نرئ مالتي سلازي ازيوم توم ماخلو زبحاليم مالتي قنزا اكلاتنا ناي غورورو قنزا وصات قنزا اب عيني قنزا رئسي حما چنا ويش مشتات ابا صعت ايد اغري وي ناي حبري ملوات نرئ مالتي اوكي حجينا بتم حدغنياتات زبحالو ملكتات نرئ وتم حدغنيات ملكتات زبحالو نزيم زمسلو قداماي حصرت متنفاس وكاني صقمناي متنفاس زلو مالتي مز زغبرلكا كورنات حيت حصرت متنفاس وي صقمناي متنفاس مز زغبرلكا قداماي ايزي كالاي قانزا نايت وي قانزا وي صقطين او افلب مالتي او افلبخا كم صقطي وكاني كمزي قانزا مز سمعكا مالتي برتع قانزا وي صقطي هم سمعكا افلبخا صقم كمون صقم اب ازراربا وي دما اب منقسقاسكا مالتي صقم دما اب منقسقاسن
ኣብ ምዝራብን እንድሕር ዝምፃልካ ኮይኑ እዚኦም እቶም ሓደገኛታት እዮም ማለት ብፍላይ ሕፅረት ምስትንፋስ ፀገም ናይ ምስትንፋስ ዝገብሩካ እንድሕር ሃሊካ ቀጥታ እዚኦም ሓደገኛ ስለ ዝኾኑ ቀጥታ እዩ ክትብል ዘለካ ማለት እዩ ናይ ሕክምና ወረዲ ክትገብር ኣለካ እንድሕር ኣብዚ እንታይ ይብለና ኣሎ እንድሕር እዚ ሓደገኛ ምልክታት ተራእይኩም ይብለና ኣሎ ብቐጥታ ሕክምናዊ ሓገዝ ሕተቱ ግን ቅድሚ ናብ ሓኪም ገዛኹም ምኻድኩም ኣቐዲምኩም ደውሉ ቅድሚ ናብ ሓኪም ገዛና ምኻድና ክንደውል ጥራይ ዘለና ገሊና ንፈልጦ ኢና እቶም ዘይፈለጥና ግን ቀዲምካ ክትድውል እንድሕር ኣኺድካ ዝሕግዘካ ዝበሃል የለን ምክንያቱ ኣለካ ድዩ የለካን ስለዘይተፈልጠ ክምርምርካ ኣይክእሉን እዮም ኣብኡ ክትኣትውን ኣይትኽእልና ሰባት ክትልክም ስለይትኽእል ክፈልጡ ስለዘይክእሉ ኮሮና ዲ ኣለካ ዶ የብልካን ክፈልጡ ስለዘይክእሉ መጀመርያ ደዊልካ ምስኦም ትረዳእ ቆፀራ ክትገብር ተረኣኽንኳ ቆፀራ ጌርካ ምስኦም ኩሉ ትውድኦ ማለት እዩ ድሓር ተረዳኢኻ ንስኻ ክትከይዲኻ ወላ ሳብ ዝገዛኻ ክትፀንሕ ድሓር ተረዳእ ምስ ሓኪም ገዛኻ ማለት እዩ ከምኡውን እቶም ከምዚ ዝገለፅክዎ እዞም ሓደገኛታት ምልክታት ዘይብሎም ኣብ ገዛ ክሓውዩ ኣለዎም እዩ ዝብዘሎ እንድሕር እዞም ሓደገኛታት ኣብ ዝገልፅዮም ዘለኹ ከም በዓል ሕፅረት ምስትንፋስ ፀገም ናይ ምስትንፋስ ማለት እዩ ቃንዛ ናይ ኣፍ ልቢ ወይ ፀቕጢ ፀገም ኣብ ምዝራብን ወይ ኣብ ምንቅስቃስን እንድሕር እሶም ዘይብልካ ኮይኑ ከምቶም ኣብ ላዕሊ ዝገለፅናዮም እንተደኣ ኮይኑ ከም በዓል ረስኒ ከም በዓል ውፃት ገለ እንተደኣ ኮይኑ ፀገም የብሉን ኣብ ገዛኻ ኮፍ ኢልካ ኢኻ ከምቲ ዓንተ ዝገለፅክዎ ማለት እዩ ኣብ ገዛኻ ኮፍ ኢልካ ኢኻ ክትሓዊ ዘለካ ወይ ክትሓዊ ኣለካ ማለት እዩ ክትሓዊ ትኽእልካ ማለት እዩ ወላ ሓንቲ ናብ ሕክምና ይኹን ናብ ሓኪም ገዛ ዘኽይድ የብልካን እንድሕር ደኣ በዚ ሕማም ተለኺፍና ድማ እቶም ምልክታት ክሳብ ዝረኣዩኻ ከምቲ ንፈልጦ ማለት እዩ መጀመርያ ካብ 5 ክሳብ 6 መዓልቲ ይወስዱ እዮም ኮሮና ምስ ተሓዝካ ካብ 5 መዓልቲ ክሳብ 6 መዓልቲ ዘሎ ኣብ ከምኡ ክትሓዝ ትኽእልካ ኮሮና ከም ዘለካ ክትፈልጥ ትኽእልካ ሓደ ግዜ ግን እንታይ ይብላ ኣሎ ክሳብ 14 መዓልቲ ይወስድ እዩ ማለት እዩ ኣብቲ መጀመርያ ከም ንፈልጦ ኣብቲ ኮሮና ዝተኣታተወሉ ግዜ ካብ ኮሮና እንተደኣ ሒዙካ ኣብ ውሽጢ 14 መዓልታት ኢኻ ትፈልጥ ኮሮና ኣለካ ድየልካ ንብላ ኣሎ ግን ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ኣብ ውሽጢ 5 መዓልቲ ክሳብ 6 መዓልቲ ዘሎ እውን ክትፈልጥ ትኽእልካ ግን ሓደ ግዜ ግን ኣብ ሓደ ዝተፈላለዩ ካብ ሰብ ናብ ሰብ ዝተፈላለዩ እዩ ንፈልጦ ኢና ካብ ሰብ ናብ ሰብ ስለዝፈላለ ኣብ ሓደ ሰባት ወይ ሓደ ግዜ ካብ 14 መዓልቲ ክወስደና ይኽእል እዩ ስለዚ የብልናን ኢልና ክንብል ኣይንኽእልና ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ እተን ዝነበራ ሕግታት እተን ዝነበራ ምልክታት ወይ ሕግታት ማለት እዩ እዚአን እየን ዝመስላ ኣብ ክፅሕፈልኩም እየ እውን ኣብቲ ላዕሊ ክተንብብዎ ትኽእልኹም ባዕልኹም ማለት እዩ ከም ባዕለይ እቶም ሓደገኛ ዝኾኑ ምልክታት እዚኦም እዮም እናበልኩ እቶም ዝተረፉ እቶም ማእኸሎ ዝኾኑ እዚኦም እዮም እቶም መብዛሕትኡ ዝመፁና ወይ ፎከስ ዝበሉ ፎከስቲ ድማ እዚኦም እዮም ኢለ ኣብ ላዕሊ ክፅሕፈልኩም እየ ማለት እዩ ንስኹም ድማ ተስፋ ገብር ካብዚ ኮሮና ኩልና ክንእለ ማለት እዩ ኩልና ብፍላይ መንእሰያት ከምዚ ዝበልክዎ ኣብቲ ሓለፈ ቪድዮ ኩልና መንእሰያት ንጠንቀቕ ማለት እዩ ኣብ ንገብሮ ይኹን ኣብዚ ኩልና ያ ንፈልጥየቱ ናይ ሓበሻና ኩሉ ምትእኽኻብ ዝኾነት ልማድና ማለት እዩ የፀግመና እዩ ወላ ንዓይ ንኩሉና ማለት እዩ ግን ዝግበር የለን እቲ ቀዳምነት ጥዕና ናይ ወለድኻ እዩ ማለት እዩ ኣብ ገዛ ምስ መፀና መን ኣሎ ኣደና ኣላ ኣቦና ኣሎ ኣሕዋትና ኣለዉ ስለዚ ንዕኦም ክንሓልለን ክእል ኣለና ማለት እዩ ተስፋ ገብር ድማ ኩልና ነዚ ኮሮና ክንብድሆ ማለት እዩ هراي مبار نايلو معنتو فيديو إذا تمثل نيرا غرفوكم مالتي حجي كسبب كالي فيديو بنيزرلاندس نرخب مايتي سسناي تشاو